ویور، فرسٹ ٹائم اساں رات دا اتنا لمبا سفر کریندے پئے ہیں، اللہ خیر کرے۔ اڳوں ݙیکھیو، اڳوں ݙیکھیو، کیا آ ڳیا ٹریکٹر تلے، یا اللہ خیر، یا اللہ خیر۔ ٹریکٹر تلے کجھ آ ڳیا، اللہ اکبر، یا اللہ خیر، یا اللہ خیر، یا اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا دوست محمد شہزاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل شہزاد چولستانی۔ Welcome کرنا تہاݙا اڄ دے نویں ولاگ وچ۔ غربت آ ڳئی ہے، چلو کوئی مسئلہ نہیں۔ تاں دوستو، ہݨ ڄلدے پئے آں بس سب توں پہلاں اپݨے شہر، اتھاں ڄل تے کپڑے وغیرہ ݙٹھو پھٹے ودن نا، شادیاں وغیرہ آ ڳئن تاں سوٹ ݙیندے آں درزی کوں۔ رات میݙا بھیجس پیسے نا، او دوست کوں ایزی پیسہ کرݨا ہے، او آکھے کہ ونڄ توں جلدی جلدی ایزی پیسہ کر۔ تے تھوڑا بہتا کم ہے، اوں توں بعد سوٹ وی ݙیوݨا ہے درزی کوں، تاں ڄلدے ہیں اݙے تے۔ یار، ولاگ سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول کرنے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ تاں ویور، ݙو سوٹ ٹنگ گھدے، ہݨ ڄلدے ہیں سب توں پہلا ایزی پیسہ کراوݨا ہے دوست دا، درزی کوں سوٹ ݙیندے ہیں۔ فائنلی ویور، پیسے بھجوا گھدے تے کپڑے وغیرہ ݙے ݙن، اوہی ݙے ݙن۔ ہݨ آ چکے ہوٹل تے، ہوٹل کجھ کھمنے آں۔ ویور، ہݨ عوام تے پہنچ چکے ہیں۔ ٻیا جیڑھا کم آ کر تے ݙتے، ہݨ عوام تے ݙاڑھی شاڑھی بݨویندے ہیں۔ السلام علیکم۔ ٻیا سئیں ٹھیک ہو؟ طبیعتاں؟ شکر اللہ پاک دا۔ ݙاڑھی بݨوا گھنو سئیں، ولا ملدے ہیں تہاکوں سئیں۔ جیویں آپ چکنے وے نا ماشاءاللہ، اونویں سئیں سب چکنا بݨا ݙیو۔ ہاں۔ یا۔ فائنلی ویور، الحمدللہ، اݙے تے جو کم کار آ کر تے آ ڳیا، شیو وغیرہ وی کروائی ہے۔ تاں ہݨ آ چکیا میں اپݨی زمین والی سائیڈ تے، تاں زمین ہے، تاں کھوکھا وغیرہ جتھاں پنچر وغیرہ لیندن۔ پر ہݨ ڄلدے پئے ہاں پاواں گھر، گھر اپڑ تے ڄلدوں، تاں کوئی کم نہیں۔ الحمدللہ، الحمدللہ، فائنلی ویور گھر میں ہݨ آ چکیا۔ ٹائم تھیندا پئے 12:30 دا، حالت بالکل ماڑی ہے۔ تیاری شیاری کریندے ہیں، ولا جمعے تے ڄلدے ہیں، جمعہ نماز ادا کریسوں۔ گائز، گائز، شاہد بھائی کیا ݙیکھدا پئے؟ میݙیاں ویڈیو ݙیکھدا پئے، ماشاءاللہ۔ ٻہوں شکریہ شاہد بھائی، ٻہوں شکریہ، گڈ ہو ڳیا، ٻہوں شکریہ، اتنی محبت ونڈیندے پئے وے۔ الحمدللہ، ریڈی شیڈی تھی ڳیاں تے ہݨ ڄلدے پئے ہاں جمعہ نماز پڑھݨ، جمعہ نماز ادا کر تے ولا جو وی روٹین ہوسی تہاکوں شیئر کریسوں۔ Welcome back viewer, میں معذرت چاہنداں، جمعے توں بعد نا میں چلا ڳیا ہاں اپݨے پراݨے چک 58 ڈی آر بی، تے موبائل میں لاتھا چارجر، بھل ڳیا ہم ڳالھ۔ تاں ولاگ پورا نہیں کر سکیا، تے ہݨ واپس آ چکے ہیں۔ ہݨ ڄلدے پئے ہاں چنی ڳوٹھ، میں تے میرا ماموں۔ تے پئے ہاں ہݨ چنی ڳوٹھ، اتھوں چاوݨی اساں ٹریکٹر ٹرالی تے موبائل۔ تاں ڄلدے چنی ڳوٹھ توں، ڄل تے تہاکوں ملدے ہیں، نال نال ولاگ شیئر کرسوں تہاکوں۔ تاں فائنلی گائز، فائنلی، فائنلی ہݨ اساں ڄلدے پئے ہاں چنی ڳوٹھ، اوئے ٹریکٹر ٹرالی تے۔ ویور، فرسٹ ٹائم اساں رات دا اتنا لمبا سفر کریندے پئے ہیں، اللہ خیر کرے۔ اللہ دا ہی آسرا ہے، ٻیا کوئی آسرا ہی کائنی۔ تاں ڄلدے ہیں اڄ لمبے سفر تے، انشاءاللہ تہاکوں ماحول ݙکھیسوں۔ اڳوں ݙیکھی، اڳوں ݙیکھی، کیا آ ڳیا ٹریکٹر تلے، یا اللہ خیر، یا اللہ خیر۔ ٹریکٹر تلے کجھ آ ڳیا وے، اڳوں ݙیکھی، اللہ اکبر، اللہ اکبر، یا اللہ خیر، یا اللہ۔ الحمدللہ، الحمدللہ ویور پہنچ چکے ہیں اپݨے اݙے 37000 پل تے، ٹریکٹر تے کھڑا تے۔ تاں ہک دوست ہے، او آندا پئے، او نال ڄلسے ٹریکٹر تے۔ تاں اوندا ویٹ کریندے پئے ہیں، ولا جیویں ہی آندے تاں ولا ڄلدے ہیں آپاں چنی ڳوٹھ۔ ویور ہݨ سٹاؤݨ لڳیاں ڈیزل ٹریکٹر اچ۔ الحمدللہ، اڄ میں پہلی دفعہ ڈرائیو کرنا پیا ٹریکٹر، چنی ڳوٹھ تک ٹریکٹر گھن رہے ہیں۔ اللہ کرے سفر چنڳا رہے۔ چنی ڳوٹھ پڄݨ والے ہاں۔ تے پمپ تے پٹرول پوائے سے، دماغ گھم ڳئے، ڈیزل پوائے سے ٹریکٹر وچ 10,000 دا۔ تاں ہݨ پمپ تے کھڑے ہاں۔ ساری ڈرائیو میں کیتی، الحمدللہ، الحمدللہ، پہلی دفعہ ڈرائیو کیتے تے الحمدللہ سارے رستے میں ڈرائیو کیتے، ماموں نال پچھوں ٻیٹھا رہ ڳئے۔ ہݨ سیٹ کریندے پئے سے پلے، کیونکہ اساں چاوݨ ویندے پئے سے نا میل، تاں پڄ تے انشاءاللہ اڳی تے وی میں ڈرائیو کرݨی ہے، مطلب میں چلیساں گاݙی اے والی، اڳی تے وی میں چلیساں انشاءاللہ۔ اللہ دے حوالے خیر، پر جا چاہیے صحیح سلامت پڄ تے ولا اتھے ولاگ دا اینڈ کریسوں۔ پڄے اساں گھروں ٹریا سے تے ہݨ ٹائم تھیندا پئے 11:30 دا۔ ماموں میرا نا بسترے تے کھٹ اتھاں وچھا تے بسترے تے ستا ہے، تاں میں ڈرائیو کرݨ آیا۔ خطے اور اس سے باہر امن و استحکام۔ اللہ، فائنلی ویور پہنچ چکے ہیں اساں چنی ڳوٹھ۔ تاں ہیں ولاگ دا کریندے تھے اینڈ، انشاءاللہ صبح جیڑھا نیکسٹ ولاگ ہوسے او مل تے ویسوں نا تاں اتھوں دا تہاکوں ماحول ݙکھیسوں۔ تے انشاءاللہ اے ویڈیو اپلوڈ کرݨی ہے، ول ملسوں انشاءاللہ نویں ولاگ، تب تک دے اللہ۔